محکمہ کیچ میوزیم اینڈ کلچر کمپلیکس تربت ءَ مروچی 27 جون ءَ اسکلپچر، کیلیگرافی ءُ ویژول آرٹ ءِ ہپت روچی ورکشاپے ایر کنگ بوت۔ ورکشاپ ءِ سرا ازمکار، سیاسی، چاگردی ءُ لبزانکی بازیں مردمے اتک ءُ تر ءُ تابے کت ءُ آرٹسٹاں دلبڈی دات ءُ آیانی جوڑ کتگیں آرٹانی توسیپے کت۔ ورکشاپ ءَ بہر زوروکیں نودربرانی آرٹانی جوڑ کنگ ءِ کمک کنگ ءَ پہ کوئٹہ ءَ چہ جوانیں آرٹسٹ سر زمان بلوچ، زباد بلوچ ءُ کیچ ءِ آرٹسٹ ہم ساڑی بوتگاں۔ ورکشاپ ءِ تہا گونڈیں زہگ ءُ ایدگہ نودربراں جوانیں وڑے ءَ بہر زرت ءُ وتی ازم رنگانی تہا اوژناگ پرمات۔ شمبے ءِ روچ ءَ سرجم بوتگیں آرٹانی پدرائی مراگشے بیت۔ مراگش ءِ بنگیجی کمشنر مکران شبیر احمد مینگل کنت۔ عکس کش امجد مراد ءُ مھراب خالد ءِ ہوریا، بلال بہار، وش نیوز، تربت۔